أعوذ بالله من الشيطان الرجيم. ما يعرف باوتكنا الله يتقلين تقين شيطانا. كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون. چه ورا شما کفر کنید نمانید گون الله حالان که شما مردگتید نو الله شما را زنده کت و پدا شما را کشید تو پدا شما را زنده کند پدا شما همایی نیمگا بزن الله نیمگا ترینه بید ثم الیه ترجعون بزن شما هیچی نبی تگید الله شما را زنده کت چه دومی زنده کنگا ها چه کبران پاد کنگ مرادند دو برای انسان زندگی بی یک بری که همی وحدی که دنیای سر الله یا پیدا کند چه مات لاپا و دومی زنده کنگ چه کبری زندگی کند رن چه مرگا پدا چه کبران چیز کنگ بی زنده کنگ بید والذی خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسواهن 7 سماوات وهو بكل شيء عليم. هو الذي هما انت آزاد که پشمایی جور کتگن هرچی که زمین تها هست درها خلق لكم ما في الأرض جميعا والذي خلق لكم ما في الأرض جميعا هما انت آزاد که پشمایی جور کتگن تو ادو پیمی کتگن هرچی که زمین تها هستن درها ثم استوى إلى السماء فسواهن 7 سماوات فدا متوجه بید آسمان نیمگا او را برابری کتن 7 آسمان و هو بكل شيء علیم و هر چیزا شرزانو کند و اذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خلیفه وحدی که گوشتی پروردگارا ملائکتا که من جور کنم زمین تها پشپدی جهمنند و جهنشینی قالوا اتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء گوشت ملائکتان که آیا تو جور کنه آیتها زمین تها همایی که خرابکاری کن تو فسادکاری کن تو زمین تها او خون ریچی کند ملائکتان یک گوشک پس ضد و حسد نیاد بلکه آیه حقیقت و حکمت پدر کنگ واسطه آیان حبر تا همین رهبن گچین کد و نحن نسبح بحمدك و نقدس لك قال إني أعلم ما لا تعلمون ما وانین تی شریان و ما تی ذکر کنین تی تسبیح گوشین و تی پاکیان بیان کنین الله فرمان کد الله گوشت گو ملائکتان که قال إني أعلم ما لا تعلمون الله جل جلاله هو فرمان کد که فرمایین تی که من زانا همایی که شما نزانید وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين و تعلیم داد الله حضرت آدم علیه السلام درهی نامانی کدا ملائکتانی دیمی یر کتن تو گوشتی که منا بگشت گو اشانی ناما اگر شما راست گوشو کت بزن دنیای تا هرچی که هست درستانی نام الله گو حضرت آدم علیه السلام گوشتن تو تعلیمی داتند قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم گوشتش که تی ذات پاکند ملائکتان گو که تی ذات پاکند ای الله تی ذات پاکند که ما را دیگه علم نیست بید همایی که تو ما را تعلیم داتک بیشک توی انک انت العلیم الحکیم بیشک توی پدلین زانو کو شرین خیرکار
قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون. وقتی که ای حضرت آدم بگشت گو ایشان آیانی ناما نو وحدی که حضرت آدم علیه السلام آیان آگاه کد پا آیانی ناما الله جل جلاله و گوشت که ایا من نگوشتک شما را که من زانا چیرینا آزمانانی و زمین نه و من زانا هرچی که شما ظاهر کنید و هرچی که شما چیر دید. وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين. وحدی که ما گوشت ملائکتان که سجده بکنه حضرت آدم علیه السلام نو آیان سجده کد ابید چه ابلیسا که آیی نمن تو و تی مزالی که تو آبید چه نمنوکان و کافران. وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. وما گوشت که ای حضرت آدم بنند توتی جنین بهشتا و برد چه آیی دل تبا هر کجا که بلوتت و نزدیکا مرید یه درچکه که شما چه ظالمان بید. فأزلهما الشيطان عنها فأخرجهما مما كانا فيه وقلنا اهبطوا بعضكم لبعض عدو. نو شیطانا کلا گبتن تا آیی نو شیطانا ریپینتن تو کلاگی گبتن پا آیی نو دری کتند آدوین بزن حضرت آدم و ته لوگبانو که چه هما جاگاها که بود نندو کتند فأخرجهما مما كانا فيه و دری کتن هر دویه چه ودا چه هما جاگاها که بود نندو کتند و قلنا اهبطوا بعضكم لبعض عدو و با گوشت که ییر بکپید که شما یک و دیگر دشمنید. مراد حضرت آدم علیه السلام و شیطانند که شما یک و دیگر دشمنید. ولکم فی الارض مستقر و متاع الی حین. و شما زمین تها نندگ جاگه هست و زندگی سامان هست تا یک وحدیا. فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم. نزرت حضرت آدم چوتی پروردگار نیمگا لحتی حبر پدا الله آیه توبه قبول کد بیشک آمزنین توبه قبول کنوکو مهربانی. حضرت آدم علیه السلام یه وحدی که درست کوا بهشتا و دنا در کنک بید و رحمی دعایی وند ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. قلنا اهبطوا منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون. ما گوشت که یر بیاید چه ودا درها نو وحدی که آد پا شما چه منی نیمگا رحشونیه نو هر کسا که رنگیری کت منی راهه نو نه آیانی سرا ترس بی تو نه که گمی بند. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون. و هما که نمنوک و کافر بیتن تو دروگ بندش کتن می نشانی همیشن دوزوهی و دا همیشگی جهمنندند. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي أوف بعهدكم وإياي فارهبون. ای حضرت یعقوب اولادان حضرت یعقوب علیه السلام نیم نام و لقب اسرائیل بیتا فهمیشا
حضرت یعقوب علیه السلام چوک و نواسگان بنی اسرائیل گوشند. حضرت یعقوب علیه السلام یک 12 چوک بیتگند پمیشا یهودی 12 قبیله تها بهر بیتن. همی قوم تها بنی اسرائیل قوم تها الله بازین پیغمبری دیم داد. یا بنی اسرائیل اذکروا نعمتی التي انعمت علیکم و اوفوا بعهدی اوف بعهدکم و ایای فرهبون. ای حضرت یعقوب اولاد یاد بکنید منی هما احسانا که من شما سرا کتگ او پوره بکنید منی قول و قراران من پوره کنا شما قول و قراران او یه وقا چه منا بترست و ایای فرهبون او یه وقا چه منا بترست. قول و قرار همیشد که وحدی که نبی صلی الله علیه وسلم نبی آخر الزمان محمد عربی صلی الله علیه وسلم دنیا کهید و شما آیه سرا ایمان و یقین بیارید و آیه رنگیری بکنید و ما هوتی قول و قرارم پوره کنا و همه ذلت و رضایی که من پر شما گناهانی سبب شما سرا ییر کتگ آیا دیر کنا و شما را بهشت برم. وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون. و ایمان بیارید همه چیز سرا که من نازل کتا ما یرگتگ باوردارو کند همایی که گون شما اند و مبت اولی نمنوک آیی و بها مکنت منی آیاتا پا کم مکین نهادیا ولا تشترو بی آیاتی ثمنا قلیلا و بها مکنت منی آیاتا پا کم مکین قیمت نهادیا و ایای فتقون و یه وقت چمنا بترست. ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وانتم تعلمون. و هور مکنه حقا گون باطلا که شما چی ردید حقا حالا که شما آیه زانید و تکتم الحق حقا چی ردید کتمانی کنید و انتم تعلمون حالا که شما زانه حقین بلی چی ردید. ولا تلبسوا الحق بالباطل و هور مکنه حقا گون باطلا و تکتم الحق و انتم تعلمون که شما چی ردید حقا حالا که شما آیه زانید. واقیم الصلاة و آتوا الزکاة وارکعوا مع الراکعین. و برجاه بدار نمازا و دیان بکند زکات و رکوع بکند گون رکوع کنوکان مراد چه رکوع کنگا نمازند. و تأمرون الناس بالبر و تنسون انفسکم و انتم تتلون الكتاب افلا تعقلون. آیا شما حکم ده مردمان نیکیه؟ تأمرون الناس بالبر آیا شما حکم ده مردمان پا نیکی کنگا و تنسون انفسکم و تا بیهیال کنید و تشموشید و انتم تتلون الكتاب حالا که شما وانه کتابا افلا تعقلون آیا شما نفهمید؟ واستعینوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين. و کمک بلوٹید پس صبر و نماز بیشک یه گرانی چیزی بید عاجزی کنوکان سرا. صبر و نماز هر دو الله والای مردمانی واسطه دو مزنین سلاحند. یه دوین باز فایده مندین چیزند یکی صبر یکی نماز. سبحان الله. پیغمبر علیه السلام حدیث مفهوم هنچو که مشکل این کاری پیش آد واجه مصیبتی و مشکلی پیش آد گرا نبی صلی الله علیه وسلم دیم گو نماز داتو نمازی وند. الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون. همایند که صدقند که دیک ورنگوتی پروردگارا و آیا همایی نیمگا چهرکنگین تو و تربیگیند. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين. او حضرت یعقوب چوکن واسگان یاد بکنید منی همه احسانان که من شما سرا کتگ و من شما را مزنی داتا درهین جهان تها. واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا. و بترسه چه همه روچا که کارا نید هیچ کس آدگره کم مکی
ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون. او زیرگ نبی پا آی سفارش شفاعتی و نکه زیرگ بیت چه آی عوضی و بدلی و نه کمک کنگ بند. مراد قیامت روچه که ودا هیچ کس آدگر سفارش و شفاعت کت نکن. ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل و نه زیرگ بیت چه هیچ کس ودا عوض و بدلی ولا هم ينصرون و نه کمک کنگ بند. ودا الله نه سفارش قبول کن تو نه هم الله بدل و عوض زیری تو ودا. پچی که الله انسان دنیای سرا مهلت داته پا عمل کنگا. دنیا عمل جاگاه ہے، دنیا کشت و کشار جاگاه ہے، قیامت و آخرت رونموش جاگاه ہے، رونق جاگاه ہے. انسان پس سیوتی چون روچی عمره چون سال عمر که انسان هسته، انسان چون سال عمره که الله داته بهر بزیرید فوتی آخرت هم عمل بکن. تنها دنیای کوشش مکن، تنها دنیای جد و جهد مکن، آخرت مشموشید. بزن که من یک زندگی دیگه ما هسته، زندگی آخرت منی بهتر منی در داوارد همیشگی زندگیه. دنیای زندگی یک روچی خلاص بید. اگر انسان هر جاهی ببید، هر مقامی ببید، هر پستی ببید، هر جاگاهی ببید، انسان هر پیمین امیری مردمی ببید، ولی یک روچی چی دنیا روت، دنیا خلاص بید و آیی وقت هم خلاص بید و چی دنیا روت. الله جل جلاله ما را و شما را انشاءالله توفیق عمل نصیب بکن که دنیای سرا نیکی عمل بکنین و توتی آخرت راها روشنا بکنین فواید توشگی بزیره انشاءالله. الله جل جلاله میگوش گناه ها معاف بکن، درستی مسلمانان یا انشاءالله. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. صدق الله العظيم.